guys, welcome to my YouTube channel Indian Bhai 3 game. Nanda tawa me koduna o video ra sarata akhira puri gorai video ko khashwa like ko ke subscribe ko ke bell button par click karo theek hai bhai. Wa bhai wa bhai na khubsurat gaadi hai bhai. او کو ویڈیو ہم نے خو خشوی نو سکیپ کئی ٹھیک دا وقت مزای کا وے بھائی وا بھائی جہاز ہے جہاز نما انسٹاگرام او ٹک ٹاک ائی ڈی ور سارا پالو کے بھائی ٹھیک دا نو چینل میں جوڑ کر آو مس لائک او سبسکرائب کئی بیل بٹن پر کلک کرو ٹھیک ہے بھائی چت سر تارا لے چوز بچہ کا اجاز گو بگوڑو یار لائکونا وکے لائکونا لائک یو یو پیرا وکے سپورٹ وکے یار بھائی سپورٹ کرو یار کتیس ہزار سبسکرائب ہم دے دو سپورٹ یار بس چینل ہم ندے منٹائش شوے بس ستاس دو سپورٹ ضرورت دے یار بھائی ستاس دو سپورٹ ضرورت دے سیدہ لائک او سبسکرائب او واشنگ پورا او گوڑے ٹھیک دا کوڑو نبا نوی نوی کوڑو نبا راوڑو ستاستو پارا او بستا ضرورت دا سپورٹ کا سپورٹ کاوا یارا بس منگو یو ویڈیو منیزی یار لانگ ویڈیو میو ام لانڑا یارا ات سواجہ دا واللہ تو بالا نمغٹا گیلا دا سواجہ دا میں نکھی کی ویڈیو گانے دا گیم اپلوڈ کرو خوی وہ ویڈیو ملانا بس انشاءاللہ تعالی دا ویڈیو انشاءاللہ تعالی چیزی دن پوری ویڈیو بس دے او دا بلی ویڈیو دا پارا چینل اور سر سبسکرائب کئی او لائک کئی او بس نوی اپ ڈیٹ دا پارا پتہ مو